جمعہ آفر ہے تیکوں ݙیوݨ ویندا پیاں۔ گھر دے وچ وݙی سکرین لا ٻئی، تے آپ ہی ݙیکھیں، اپݨی ٻڈھی کوں ݙکھالیں ٻیٹھا۔ جمعہ آفر، ٹھیک ہے نا؟ لائک شیئر کمی نہ کریں۔ جمعہ آفر 40 ٻکرا، ݙندا خسی، گارنٹی شدہ، وزن دار، پورے پاکستان دا منڈیاں پھریں، پورے پاکستان دے فارم پھریں۔ نوید گوٹ فارم صدر بھائی کولو جیڑھا ریٹ تیکوں ݙتے سی نا، اوں ریٹ تے جانور ٻیا کوئی ݙیوے، 1000 روپیہ انعام ݙیساں فی ٻکرے دا۔ جوان ہتھ۔ باقی میݙے کولو اپݨے پلے ٻکرے ہن، ٻکرے سوچ توں زیادہ ہن۔ ہݨ میں لاٹاں بڑا اپݨا وچیندا کھڑاں، توں متاں کوڑ یا جھوٹ سمجھیں نا، میݙے کولو آ پیا، آن کے ݙیکھ۔ کم و بیش تقریباً 300 ٻکرا ہر رینج دا ہے پیا میݙے کولو۔ تقریباً چھوٹی رینج توں رکھ تے 4 مݨ تک ٻکرا میݙے کولو موجود کھڑے۔ کریندا محنت، ٹھیک ہے، ڄٹ پتر آں، سرائیکی آں۔ محنت کریندا، محنت دا پھل کھاندا۔ اے محنت کریندا، محنت دا پھل کھاندا۔ اے کہ درخت سارے میݙے اپݨے نی۔ اے سیزن ہے کھوے سائیں، اڳلے مہینے سیزن ہے۔ ٹھیک ہے نا؟ اے ٹینشن والی ڳالھ کائنی، لائک شیئر لازم کرائے۔ دھماکہ آفر جمعہ دی۔ ٹھیک ہے نا؟ اے چھوٹی رینج ہے، ایکوں غریب امیر خرید سڳدے۔ کل تک، پرسوں تک جیڑھا بھائی آوݨ چاہے نا، اے صدر بھائی جیڑھا کھڑا نا، ایندی 24 گھنٹے جیڑھا منہ زبانی نمبر ہلیسی نا، او 24 گھنٹے آن ہے۔ ہک کال کریسو، میں تہاݙے کولوں پہنچ ونڄاں، ڈی جی خان دے کونے وچ پہنچ ونڄیں، صدر بھائی کوں کال کریں، تیݙو سر پچیساں۔ جتھاں ہوویں، لائیو لوکیشن ݙیساں، ٹھیک ہے نا؟ انشاءاللہ اللہ تعالیٰ دے انہاں ٻکریں دی، ٻکرے تے ٻکریں دی بدولت اللہ تعالیٰ ٻہوں ݙتے۔ مہمان خانہ وی بݨائی کھڑاں، اٹھݨ ٻہݨ دی جا وی بݨائی کھڑاں۔ تہاݙا خدمت دار، تہاݙا نوکر اپݨا صدر جیڑھا ویڈیو بݨیندا کھڑے، تہاݙا ذہن تہاکوں فریش کریندا کھڑے۔ اپݨے پیسے کوں ڈبل کرو نا، ایہے ݙیہاڑے نے، ایندے وچ آپ منافع کماؤ۔ اے حلال دا منافع برکت ہے۔ ایندے وچ چنڳا، اے حلال دے وچ اللہ تعالیٰ نے کیا، کر مزدوری، کھا چوری۔ اے او جانور ہے، ایندے نال جتنا محنت کریسیں نا، محنت دا پھل مٹھا ہوندے، او کھوسیں۔ محنت نہ کریسیں، محنت دا پھل ڈھائے ویندے۔ باقی آپ گاݙی گھندیں، کوئی کار گھندیں، ٹریکٹر گھندیں، کوئی وݙی گاݙی گھندیں، سال 6 مہینے کھڑے تیکوں لکھ روپے دا فائدہ کیا آیا؟ ذرا اپݨے دماغ نال سوچ۔ جے جیڑھا اے ٻکرے گھن چھوڑ، توں آپ ہک 20 لکھ دی انویسٹنگ کر، 2.5 مہینے اتوں رہندے پن، 2.5 مہینے دے بعد تیکوں فی ٻکرا، اے میݙا چیلنج ہے، فی ٻکرا تیکوں 30,000 روزی ݙیسی خرچہ کڈھ کے، فی ٻکرا۔ کیونکہ ایندے وچ توں جے جیڑھا پریشان ٹینشن وچ ہوسیں، جتنا ہوسیں نا، جلے اپݨے جانور دے کولوں، ٻکرے دے کولوں آ ویسیں نا، تیݙے کولوں ساریاں پریشانیاں دور تھی ویسن۔ ٹھیک ہے نا؟ اے او حلال دا رزق ہے، اے او پیارا لڳدے، اتنا پیارا لڳدے نا، جیویں اپݨے پتر پیارے لڳدے نا، جانور ایویں ساکوں پیارا لڳدے۔ ٹھیک ہے، اے تساں لوک آہدے وے، کئی لوک کمنٹ کیتے وے، تہاکوں میں کمنٹ دا جواب ݙیندا پیا تہاکوں۔ آہدے وے، اے تھپوڑا کیوں مریندے ٻکرے دا؟ اساں ٻکرے دی کݨ تے تھپوڑا ایں مریسیں نا، چاٹ لڳسی، ایں ہتھ کر کے ایں مریسیں نا، ایندے وچ کچھ نہیں لڳنی، اوکوں چاٹ نہیں لڳنی۔ بھئی اے ہتھوں جانور خوش تھیندے، جیڑھا کنڈ دے اتے ہتھ مریسیں نا، جانور خوش تھیندے، پھنڈ ویندے۔ جیویں اساں جو کھڑے ہیں نا، ساکوں کوئی دڑکا ݙیسے نا، یا مکھ مریسے، غصہ لڳسی، ساݙی کنڈ تھپیسے نا پیار نال، ہتھ تھپے، ساݙا سر بلند تھی ویسی۔ نہیں۔ باقی لائک شیئر کرݨے، اڄ 5000 میکوں لائک توں ݙیوݨے۔ ڳالھ ہے عید دے بعد، ہی رمضان عید دے بعد، ایہو ٻکرا تیکوں منڈی دے وچ جے 70 توں 75 دا ملے تے ڳالھ کریں، جے تیکوں جیڑھا ریٹ میں ݙیواں نا، میݙے ریٹ توں 5000 اتے ملے، ولا ہی میکوں آکھیں جوانا تیکوں تھک آئی۔ جے 15 توں 20 ہزار دا فرق تے ڳالھ کریں، دھماکہ دار آفر ݙیندا پیا ہیں۔ اے جلدی جلدی، جے کئی بندہ نہیں آ سڳدا پردیس، جتھاں میݙے پاکستانی بھائی جتھاں پردیس دے کونے ٻیٹھن، اے آکھن نا اساں نہیں سے آ سڳدے، اساں شوق کرݨے، تساں بے شک پیمنٹ بینک اکاؤنٹ لوا ݙیو۔ ٹھیک ہے، جے نیوے لوا سڳدے، اپݨے بھائی کوں، چاچے کوں، ملیر کوں، سوتر کوں، کہیں رشتہ دار کوں آپ بھیج ݙے تئیں میݙے فارم تے۔ جیڑھی غریب کولوں خدمت تھیندی، او خدمت کریساں۔ باقی تے رزق ݙیوݨ، روٹی ݙیوݨ والا میݙا اللہ ہے، میں خدمت تہاݙی سیوا کریساں۔ میں مہمان نواز بندہ، میں تہاݙی مہمان نوازی کرݨی ہے۔ ٹھیک ہے نا، جانور گھن بھاویں نہ گھن، باقی میݙے دیرے تے اوسے میݙا ہاں خوش تھی ویسی دل میݙا، میݙے ڈیرے تے جلے اوسے۔ ککر کھوا کے ݙکھائے نے۔ نہ، نہ، نہ کر، نہ کر، ڳالھ او بے کھٹے۔ باقی توں جانور دی جیڑھی مطلب قیمت کٹھی وی ݙسیساں، فی جانور دی ݙسیساں۔ اے چیز ہے، ایندے وچ منافع وی سوچ نا، اے دل کھول کے کم کر، جتنا دل کھول کے کریسیں، ایندے وچ برکت ہے۔ باقی 40 جانور، جلدی جلدی لائک کر، شیئر کر، کمنٹ کر، وݙی سکرین تے ٹی وی لا، میݙا آپ وی ݙیکھ، اپݨی ٻڈھی کوں وی ݙکھال۔ تے باقی انہاں لائک شیئر ہک بارش کر۔ تیکوں اے ہݨ ویڈیو دا اینڈ کریندا پیاں، تیکوں انہاں the rate ݙسیندا پیاں۔ ماشاءاللہ پیارے ٻکرے، راجن پوری ٻکرے، ݙندے ٻکرے، خسی ٻکرے، وزن دار ٻکرے، وزن دار ٻکرے، ٹھیک ہے نا؟ فائنل 40 ٻکرے the final 18,80,000۔ اڄ توں تیکوں ریٹ ݙتے وی نا، جمعہ آفر 18,80,000 دا 40 ٻکرا۔ ایہو توں قربانی تے اڈھائی مہینے پال، انشاءاللہ کم و پیشی، کم و پیشی 60 توں 55 لکھ تیرا پکا ہے۔ جے ایندے وچ توں 10 لکھ ہی خرچہ کر ݙیویں، کوئی اپݨا کم ہے، فارم تے لاویں، کرایہ گھنے، تیکوں کم سے کم 20 لکھ روپے the profit ہے، 20 لکھ روپے دا منافع ہے۔ اے منافع ہی رزق حلال، کیونکہ حلال دی برکت ہے۔ باقی پٹھے دی قیمت سݨدی، فی داݨہ 47,000 دے حساب تے فی داݨہ ݙیساں۔ خسی ٻکرا، ݙندا ٻکرا، وزن دار ٻکرا، عیب نقص والا میݙا، کن کچا میݙا، منڈا ٹنڈا میݙا، صاف ستھرا تیݙا۔ باقی لائک شیئر کمی نہ کریں، انشاءاللہ دوبارہ۔ باقی لائک شیئر کر، ہک نویں خبر ݙیندا پیا، اوہی توں خوش تھی کے دھماکہ آفر کر۔ جیڑھا بھائی آکھے نا میں وزن کر کے گھنداں، 1200 روپے کلو تیکوں تول ݙیساں زندہ، 1200 روپے کلو۔ دھماکہ دار آفر۔ انشاءاللہ دوبارہ کل ملوں گے اگلی ویڈیو میں۔ اللہ حافظ۔